ماتي إنريو عود زغنة أقل جلوت ويكا عود زغنة يوت أذكر ما أملا ويكا أذكر زيابير بخما يو إلنا قدر حسابات كرينا زيابير مسكن عود زغنة داي أقل جلوت ويكا عود زغنة من قدي مسك زيابير زلنا بخما من قدي إنا عود يوت إذا كين مثلا قال حسابات تقصد كنت قصينا مالتي مجمرة نريد تايب بقناعات مقلقال ويكا بقناعات تايم الله بقناعات أملاح منبار ويكا بتنا إجزابيها كم تأملاح زقنا كن نجمرنا ويكا بقناعات أملاح كنا قل كنجمر كلنا إجزابيها المسجد سلزي أبرومي معرف شعاته ما بقى ستأصنع كوني كابت أصحى لزنه ما بقى ستأصنع ويكا سبات أبزمنهم ويكا تمني أملاح سبات زبارو انتاي كم زغور رينا لنا بقناعات غيرهم نا املاك كم زغلغلوا قناعات اغداسي كم زغونه قناعات وشاوي حيلي ويكا نخد عي تاي زغبركاي زدرغكا نخسرع زدرغكا حدا ነገር نخفصم زغبركا انتاي قناعات يو سلازي እኔ አምላክ ሰባት ድማ بقناعات كم زنبرو ويكا قناعات كم زللዎም መጽሐፍ ቅዱስ ታይገብረናይ ይዛረበናይ ማለት እዩ ስለዚህ አብሮም የማላት تشعت خطأ على زول حساباتنا بزي مرة شعت خطأ على زول كم زي يبدنا أنا بوزع قهن سقاين زي بات سقاي قبل بي كم زلني حلنا بمنفس قدس تايقبر له يمسكر لي الله بكريستوس حق بلا له أي حسوني أنا برسي من تتوم بسقاي أحواتين أزمارين وجوز كوني كاو كريستوس كفل بدره دك إسرائيل اليوم من النت كفلن كيران محقق حقن مقلقال أملاخن تسفى ناتاتهم إيو أبوات ناتاتهم إيو كريستوس دما بسقا خباتاتهم إيو نسو دما اسكي معرف برومي معرف حدا دما معرف حدا زولو معرف حدا رومي زولو انتايو بدنا له مصحف قدس حواريا ጳውሎስ ኣብዚ ብዛዕባ ደቂ እስራኤል ታሪክ ኣምፂኡ ክዛረበና ከሎ ደቂ እስራኤል ታሪክ ኣምፂኡ ክዛረበና ከሎ ብዙሕ ባህል ብዙሕ ስቃይ ነቶም ብስጋ ኣዝማሪ ዝኾኑ ወይ ከዓ ቤተሰቡ ዝኾኑ ዓሌት ዝኾኑ ቅንዓት ከም ዘለዎ ሃረርታት ከም ዘለዎ ንኽድዕኑ ናብ ምድሓን እውን ንኽመፁ መጀመርያ ቅንዓት ከም ዘለዎ ወይ ከዓ መጽሐፍ ኣብ ካልእ እንታይ ብለና ሓዋርያ ጳውሎስ በሃይማኖት ወይ ካበቲ ዝነበረ መጀመርያ ቅንዓት ከም ዝነበረ ኣነ ድማ ብቅንዓት ኣሰራር ማሕበር ኣዕናዊ ማሕበር ቅዱሳን ዘሳድድ ሰብ ከም ዝነበረ መጽሐፍ ቅዱስ ይነግረናይ ስለዚ ሓዋርያ ጳውሎስ ኣብ ውሽጡ ሓደ ክቱር ዝኾነ ናይ ውሽጣዊ ቅንዓት ከም ዝነበረ በኣምላኽ ይቐንዕ ከም ዝነበረ ነቲ ናይ እግዚኣብሔር ነገር ይጸምቕ ከም ዝነበረ ናይ እግዚኣብሔር ነገር ከዓይ ከም ዝደሊ حاوليا باولوس أبوزع جزيء أبوزع صعوبات قليل كنات أجداسيو أبوزنا أبيوتنا أبنابنا سناي كنات كنده نجزيابير حساب نجزيابير مغرب نجزيابير مسجد يسوع كريستوس بيداي سلزي حاوليا باولوس نتوم بسلا أزمار زغلو انتاي كم زلوا ينقرنا كنات كم زلوا ينقرنا نجزيابير مسجد هارتا كم زلوا نبويدا خمسو نبويدا مدان خمسو سي ويكا بغويتا مدان كرعنس سلياتهم زيباتس أين بها ألني نساتهم دك إسرائيل يبدنا إجزابير مسجد نساتهم نحقاق حقن نقلقاق أملاخن تسفانسي نايتومي يبدنا إجزابير مسجد سلتهم بسقا أزمار زغنو دك إسرائيل حالك نعت تقنق كلا نريو مالتي يسوس كريستوس بيداي سلزي كنعت أقداسي ويتايس كريستوس دوما حدا نقرين نالو معرف كلته يوحنس عند حرارينا معرف كلته يوحنس عند حرارينا يو كابتاسي عسى سلسلة عسى شو عاد زلوا يسوس دما نتبيت مقدس آتيو نتي أبو عرون أباقي عزنا برو تاقورم لنا أوصوم لنا إجزابير مسجد أوصوم نتي أبيت مقدس نبري مهنياتو أبيت مقدس تايلور نرم مالتيو أبو عرون أباقي عين أبو شوطون إشاعة سلسلة نبرو يشرفوا سلسلة نبرو نتم أبو عرون نتم أباقي عين نتم كالوت نتاقورم أوصوم
نتي ربيزاتاتن نتم شرفتن دما تاغور لنا دم كلفح ابول لنا እግዚአብሔር ቃል ስለዚህ ዝቶም ደቅ መዛሙርት ድማ እንታይ ዘቆርብን ቅንዓት ቤትካ በልዓኒ ዝብል ጽሑፍ ዘቆርዩ ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ብቅንዓት ኣብ ቤት አምላኽ ኣብ ሰዓት እንታይ ኩሎም ኮለንዲዮ ንስኻትኩም ሲ ንቤተይ ቤት ጓሓሉ ገበርኩማ ቤት ዓመፅ ገበርኩማ አገር ኩለና ቤት ጓሓሉ ቤት ዓመፅ ገበርኩማ ገበርኩማ ቤተይ ግና ቤት ጸሎት ተባሂላ ትስመይ ኢልዎ ስለዚህ ቤት አምላኽ ቤት ጸሎት ትባል አይኮነን ኢልዎም ቤተይ ግና ቤት ጸሎት ተባሂላ ትባል እሱም ግና በዓልቲ ጓሓሉትን ዓመፅትን ገበርኩላ ምክንያቱ በኋላ አዘራርባስ እታ ቤት እቲኣ ናይ ኢየሱስ ቤት ከም ዝኾነት ናይ ኢየሱስ ክርስቶስ ስድራ ከም ዝኾነት ስለዚህ ኢየሱስ ክርስቶስ አገልግሎት ክጅምር ከሎ ሓደ ካብቲ ታይታይ ነሩ ብእግዚአብሔር ዝቐንዕ ይነሩ ንአምላኽ ዝቐንዕ ንቤቱ ዝቐንዕ ንመነቱ ዝቐንዕ ሓደ ካብቲ ቅንዓት ብሎ መለከታዊ ባህሪ ናይ እግዚአብሔር አነ ቀና እግዚአብሔር እዩ ናይ እግዚአብሔር ቃል ዘርበና አሎ አነ ቀና እግዚአብሔር እሞ ስለዚህ ኣብ ሰማይ ኮነ ኣብ ምድሪ ብዘይካይ ካለ አማልኽቲ አይሃሉኻ ይለና ምክንያቱ ስለዚህ ሰናይ ሐዋርያው ጳውሎስና ገላትያ ታይናሎ ንሰናይ ምቅናዕ ወይ ከዓ ንጽቡቕ መናሲ ጽቡቕ ይልና ነው ስለዚህ ብጽቡቕ ቅንዓት ክንትስእ ናይ እግዚአብሔር ሓሳቢ ናይ እግዚአብሔር መኽሪ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ብቅንዓት ክንትስእ ይደለ ናይ እግዚአብሔር መስገን ቅንዓትና ወዲቁ እንድሕር ኮይኑ ቅንዓትና ሉስ ገርኒ ሓሊና እንድሕር ኣሊና ኮይና ናብቲ ናይ መጀመርያ ቅንዓት ክንምለስ ይደለ ናይ እግዚአብሔር ናብቲ ናይ መጀመርያ ቅንዓትና ናብቲ ናይ መጀመርያ ጽምዓትና ክንምለስ ይደለ ናይ እግዚአብሔር ብቅንዓትና አምላኽ ክንገብሮ ክንክላለና ክነገልግሎ ክንክል ኣለና እግዚአብሔር መስገን ስለዚህ ነህምያ ድማ እንታይ ኣለና ስለታ ኣብ ኢየሩሳሌም ዘላ ምስ ዓተተ ብዛዕባ ኢየሩሳሌም ብዛዕባ ከተማ ምስ ዓተተ እታ ቤት ከምዚ እታ ቤት ኢየሩሳሌም ከምዚ ዓነወት እቲ በዓል ዝነብር ህዝቢ ድማ እንታይ ከም ዝኾነ ኣብ ብዙሕ መከራን ስቃይን ከም ዘሎ ምስ ሰምዐሲ ብጓሂን ሓያሎ መዓልቲ ኣብ ቅድሚ እግዚአብሔር እናጸለየን እናጾመን ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ታገብር ከሎ ስለ ኃጢአት አቦታቱን ነገስታቱን እናተነስዐን ስለታ ቤት አምላኽ ስለታ ከተማ አምላኽ ታገብር ከሎ ሓደ ቅንዓት ክሕዞ ከሎ ንሪኦ ቅንዓት ማለት ታይገብረካይ ሓደ መለከታዊ ዝኾነ ሓሳብ ሒዝካ ነቲ ናይ እግዚአብሔር ዕዮ ክትቀንዕ ከለኻ ማለት እዩ ነቲ ናይ እግዚአብሔር በቲ ናይ እግዚአብሔር ሓሳብ በቲ ናይ እግዚአብሔር ነገር ሒዝካ ነቲ ናይ እግዚአብሔር ነገር ክትገብር ከለኻ ክትቀንዕ ክትጅምር ከለኻ ስለዚህ ነህምያ ኣብ ቅድሚ አምላኽ ኣብ ቅድሚ ሓደ ነገር ክቐንዕ ከሎ እቲ ዝነበሮ ንቤት አምላኽ ከመይ ገይሩ ክሃንፅ ከም ዘለዎ ነቲ ቀጽሪ ኢየሩሳሌም ዝበሃል ከመይ ገይሩ ክሃንፀ ከም ዘለዎ ኣብ ውሽጡ ሓደ ሓሳብ ይእቱ ማለት እግዚአብሔር መስገን ስለዚህ ኩሉ ግዜ ቅንዓት እንተለና ነቲ ቅንዓትና ድማ ብፍልጠት ብፍልጠት ብናይ እግዚአብሔር ፍልጠት መሪሕነት እንድሕር ገርናዮ ስለዚህ ሰናይ ነገር እግዚአብሔር መስገን ንዕዮ አምላኽ ክንቀንዕ ይግባአና ንዕዮ አምላኽ ታንገብር ይግባአና ክንቀንዕ ይግባአና ስለዚህ ወይታ ኢየሱስ ክርስቶስ እንድሕር ከም ዝበልናዮ ብቅንዓት ንቤቱ ከጽርያ ከለምድዮ ንቤቱ ቤተይ ቤት ጸሎት ትባል ቤተይ ቤት ቅዱሳን ትባል ቤተይ ናይ ምስጋና ቤት እያ ስለዚህ ኣብ ቤት አምላኽ ኣይትኸውን ናይ ምስጋና ቤት ንስኻትኩም ግና በዓልቲ ጓሓሉ ዓመፅ ትገበርኩማ ስለዚህ ነቲ ኣብዚ ኩሉ ኣብቲ ውሽጢ ቤት መቕደስ ነበረ እንታይ ገብሮ ከሎ ከፍርሶ ከሎ ንሪኦ ከፍርሶ ከሎ ጊደወን ድማ ብለይቲ ነቲ ጣዖታትን ስትንታርን እንታይ ገበረ ይብለና ብለይቲ ኣፍረሶ ይብለና እግዚአብሔር መስገን ስለዚህ ብቅንዓት እንዳትገብርካ ቅንዓት ውሽጣዊ ሓይሊ ስለዝኾነ እንታይ ግብረካይ ኣብ ቅድሚኻ ምንም ታይባል ገብረካ ዝኽእል ነገር የለን ስለዚህ ዝቐንዐ ሰብ ደው ክትብል ኣይትኽእልና ዋላ ብክፉእ ነገር እንድሕር ቀኒልካ ውዒልካ ከጥፈካ ይኽእል ስለዚህ ጽቡቕ ቅንዓት ክህልወና ኣብ ቅድሚ አምላኽ ክህልወና በቲ ቅንዓት አምላኽ ክንትስእ ይግባአና ስለዚህ ኤልያስ ድማ ሓደ ነገር ኢልና ኣሎ ኣብ ነገስታት ኤልያስ ድማ ኣብ ነገስታት እንድሕር ኣሪእናዮ ኣብ 19 ኣነ ስለ እግዚአብሔር ጎይታ ሰራዊት እንታይ ገይረ ኢሉ ቀኒዐ ኣለኹ ደቂ እስራኤል መሰዊታትካ ኣፍርሾም ኢልዎም መሰዊታትካ እንታይ ገይሮም እዮም ኣፍርሾም እዮም ምክንያቱ እንታይ ማለት እዩ ብኻልእ ኣዘራርባ ቅንዓቶምሲ ደርብዮም እዮም ነቲ እግዚአብሔር ብቅንዓት ብጽቡቕ ሞት ዘገልግልዎ ዝነበሩ
ቅንዓቶም ደርብዮም ስታይ ኮይኖም እዮም ኣነ ግን ስለ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ቀንኤ ኣለሁ ኢልዎም ኣነ ድማ በይነይ ተሪፈ ካልእ ሰብ ዝበሃል ነገር የለን ኩላቶም ነና መንገዶም እንታይ ገይሮም እዮም ዘንቢሎም እዮም ወይ ከዓ ካብ ኣምላኽ ርሒቖም እዮም ምክንያቱ እግዚአብሔር ዝሪኦ ኤልያስ እንታይ ገብሮ ነይሩ ኣይርኦን ነይሩ እግዚአብሔር ዝሪኦ ነበረ ኤልያስ እንታይ ገብሮ ነይሩ ኣይርኦን ምክንያቱ ሓደ ግዜ ዝበፅሓና ተበፅሓና ነቲ ኣምላኽ ዝፈልጥ ንሕና እንታይ ዝገብሮ ኢና ኣይንፈልጠን ኢና ስለዚ እግዚአብሔር እንታይ ኢልዎ ንበዓላት ዘይሰግዱ 7,000 ሰባት ኣብ እስራኤል ኣለውን ኤልያስ ግን ንርሱ ጥራይ ዝፈልጣ ንሱ ናይ ኣምላኽ ጥራይ ዝመስሎ ነይሩ ስለዚ ግና ንኣቶም እንታይ ገብረ ነይሩ ንስ በዓላት ዳኣ ዘይሰግዱ ነይሩ እምበር ነቲ ከምቲ ኤልያስ ዝተሰብ ብቕንዓት ግን ኣይተስኡን ኤልያስ ግና ካብ ቅንዓት ዝተላዕለ እንታይ ገበረ መሰዊዒ ከም ዝሰርሐ ነቶም ኣገልገልቲ 400 በዓላት ድማ እንታይ ገብሮም ከሎ ክሓርዶም ከሎ ንሪኦ እግዚአብሔር ይመስገን ስለዚ ቅንዓትና ማዕረ ክንደይ ኣብ ቅድሚ ኣምላኽ እንታይ ከም ዝኾነ ትኽክላዊ ቅንዓት እንታይ ገብረናይ ኣብ ቅድሚ እግዚአብሔር ፅቡቕ ነገር መጎስ ይበልና ስለዚ ፊናስ ወደ ኣልዓዛር ድማ እንታይ ገብረ ይበልና ፊናስ ወደ ኣልዓዛር ሲ ነቲ ምሳ ኣሕዛብ ደቂሱ ዝፀንዑ እንታይ ገብሮ ከሎ ወጊኡ ምስ ገረፎሲ ቁጣይ እግዚአብሔር ድማ እንታይ ገብረ ይበልና ሲ ካብ እስራኤል በቃ ኣልገሰ ይብለና እግዚአብሔር ቤት ፊናስ ዝገበረ ነገር ቅንዓቱ ሲ እንታይ ክገብር ከሎ ክሕጎስ ከሎ ንሪኦ እግዚአብሔር መስገን ስለዚ በኣምላኽ ክንቀንዕ ይግባአና ቅንዓት ዘይብሉ ሰብ ታገብር ኣይክእልን እዩ ንእግዚአብሔር ከገልግሎ ኣይክእልን እዩ ቅንዓት ዘይብሉ ሰብ ኣብቲ ናይ እግዚአብሔር ስፍራ ክርከብ ኣይክእልን እዩ ቅንዓት ኣብቲ ናይ እግዚአብሔር ቦታ ስለዚ ኩሉ ግዜ ቅንዓት ክህልወና ኣሎ ሓደ ሰብ ቀኒዑ ክሰርሕ እንተዘይክእሉ ወላ ፍልጠት እንተሃለወና ወላ ዝኾነ ፀጋ ብዙሕ እንተለና ቅንዓት ተዘይሃልና ግን እንታይ ክንገብር ኣይንኽእልና ክንዓይ ኣይንኽእልና ስለዚ ኣብ ህይወትና ኣብ ኩሉ ግዜ ኣብ ንዓና ዘድልየና ቅንዓት የድልየና እግዚአብሔር ይመስገን ካብዞም ናይ ኣምላኽ ሰባት ብቅንዓት ተስዮም እግዚአብሔር ዘገልግልዎ ብቅንዓት ተስዮም ስለ ህዝቦም ዋጋ ዝኸብሉ ብቅንዓት ተስዮም ስለ ደቂ ህዝቦም ደው ዝብሉ ቅንዓት የድልየና ኣሕዋተይ ስለ ደቂ ህዝብና ክንቀኒ ይግባአና እግዚአብሔር ንሃገርና ንህዝብና ንዓልየትና ንቤተሰብና ክበፅሖም እግዚአብሔር ሃረርታ ክህልወና ኣለዎ ሃዋርያ ጳውሎስ በዚ ሞቱ እዚ ክዛረብ ከሎ ኢና ንሪኦ ስለቶም ብስጋይ ኣዝማለይ ዝኾኑ ብዙሕ ሃረርታ ኣለኒ ይብላ ኣሎ ብዙሕ ሃረርታ ኣለኒ ብዙሕ ቅንዓት ኣለኒ ስለዚ ቅንዓት ክንብል ከለና ናብቲ ናይ እግዚአብሔር ነገር ብዙሕ ነገር ብቅንዓት ክንነብር ክንክእል ኣለና ቅንዓት ኣገዳሲ ኣብ ሮሜ 15 ሮሜ 15 ንዕራሪናዮ ካብ ሮሜ 15 ካብ 2 እስካብ 3 ዘሎ ከምቲ ፅሑፍ ፀርፍቶም ፀርፉኻ ኣባይ ወደቀ ዝብል ክርስቶስ ድማ ንርእሱ ባህ ዘብል ኣይደለን ነፍሲ ወከፍካ እንብፃዩ ምንቲ ካንፅሲ ብሰናይ ዘበለ ነገር እንታይ ግበር ኢሉ ብሰናይ ነገር ባህ የብሎ እዩ ስለዚ ቅንዓትና እንታይ ክኸውን ኣሎ ንብፃይና ብሰናይ ነገር ከምቲ ክርስቶስ ንርእሱ እንታይ ገበረን ኢሉ ባህ ኣየበለን ንርእሱስ ኣይነብርን ነሩ ማለት እዩ ንርእሱ ዘሐጉሰ ነገር ኣይገብርን ነሩ እንታይ ዝገብር ነሩ ንርእሱ ባህ ካየበለ ልክዕ ከምቲ ክርስቶስ ናይ ክርስቶስ ባህሪ ንሕና ድማ ንርእስና ባህ ክነብል ኣይግባአናን እዩ ንብፃይና ብሰናይ ዘበለ ተኣንጎሎ ይግባአና እዩ ክነሃንፆ ስለዚ እቲ ሰናይ ዝኾነ ቅንዓት እዚ ሰናይ ዝኾነ ቅንዓት እንታይ እዩ ከመይ ጌርካ ንብፃይካ ብሰናይ ነገር ክትሃንፆ ትኽእል ከመይ ጌርካ ነቲ ምሳኻ ዘሎ ብሰናይ ነገር ክተገልግሎ ትኽእል ስለዚ ቅንዓት ማለት ነቲ ኣብ ምስኻ ዘሎ ነገር ብሰናይ ዘበለ ከመይ ጌርካ ክትሃነፆ ከም ዘለካ ሓደ ቅንዓት ክህልወና ክኽእል ኣለዎ ስለዚ ኣብ ከምኡ ድማ ኣብ ዘካርያስ ምዕራፍ 1 ንሕራሪናዮ ዘካርያስ ምዕራፍ 1 14
نقلنا فلا ستبعت أصدقام شيء اتمسايز الزارب زنبرة ملأخ دما زيابير قويتا سراويسي أبير سالمن بسيونن عبي قناعات قنيه الله تايغبر الله يلو بير سالمن بسيون عبي قناعات تايغر الله قنيه الله قرب ون كوري نبركو نساتهم قنا حسوم حزام ايام اما اتم هاريقم زلو احزاب ازيه كوريلهم الله يبل إلكا أوج بلني يسوع كريستوس قايداي اتملأخ ما دايل لي بلاو اتملأخ مسايز نبره ملأكا زيابير قويتا سراويسي بيرسالمن بيصيرن عبي قناعات تاغير له قنيه الله ስለዚህ እዘን ክልቲአን ከተማ እዚአን ታየን ብናይ እግዚአብሔር ስሜር ዝጽዋዓ ኢየሩሳሌምን ጽዮንን ክልቲዮስ ቦታይ ግን አብዘን ክልቲአን ቦታ ድማንታለው ህዝብ አምላክ አለው ስለ ኢየሩሳሌምን ስለ ጽዮንን ክብል ከለው በዚህን ቅናት አይገረነው አብይ ቅንዓት ቀንየ ነው እግዚአብሔር መስገን እግዚአብሔር ምን ታይቅናት ዝቀነተና እግዚአብሔር እትብስሙ ዝተጸዋዕ ሰብ እትብስሙ ዝተሰማየ ሰብ ንእግዚአብሔር ከገልግልን ንእግዚአብሔር ከመልኽን ንእግዚአብሔር ከዝምርን አብትረ እግዚአብሔር ስራ ከከምን ይደለ እግዚአብሔር መስገን ስለዚህ እግዚአብሔር ምን ታይ ዝቀነተና ሰብ ነተጸዋዕ العلامه ፈሊጦ አትተጸዋዕ العلامه መታን ታገብር ከነብር ስለዚህ እትራ እግዚአብሔር ቅርአት ሒዝና አቅርብ አምላክ ታምኮን ግባናይ ደው ክርበል ግባናይ ማን አለዩ ቤቱ ፈሪሱ ቤቱ ኻን ዘይደሊ ወይ ካስ ከማ ኻማ ዓዛራ ሓደ ነገር ገሩ ንስቲ ማዓዛራ ዝበጽሕ ዝበጽሕ ዘይደልስ መናሉ ስለዚህ ኩሉ ግዜ እንታይ ክልወናሎ ስለ አቅርብ አምላክ አበርክቶ ዘለና ሰባት ክንከውን ይግባናይ አቅርብ እግዚአብሔር ታይ ዘለና አበርክቶ ዘለና ሰባት አቅርብ እግዚአብሔር ጽቡቅ ሞቲቭ ዘለና ሰባት ኮይና بقناعات تنبر بقناعات تنمالالس قناعات زي ونسب فصيم تاغبر አይክልንም ሓደ ነገር ካንጽ አይክልንም ወይካ አብ ሓደ ነገር ክበጽሕ አይክልንም قناعات እንተለው ግን ነትስ ደለ ነገር ታገበረ አይክልም ክበጽሕ አይክልም ቅንዓት ታይለኩመ ውሽጣዊ ኃይሊ እንዳገበረ ካዝል ከዕየ ካዝል አብ ሓደ ነገር ነው ክትበጽሕ ዝገብረካ ነገር ዝደፍአካይ ስለዚህ ውሽጣዊ ድርህ ስለሆነ بقناعات ስለዚህ እግዚአብሔር ታምኖ ይግባናይ ክንጽል ይግባናይ እግዚአብሔር ውሽጣዊ ቅንዓት ይብለሰሆን ነው ይግባናይ ነቲ ቅንዓት አተሳአኒ ነቲ ጽቡቅ ቅንዓት አተሳአኒ ሐዋርያ ጳውሎስ እንከላታ አንፎልኩ ማዓተወይ ጽቡቅ መናሲ ጽቡቅ ይሉ ንጽቡቅ መናሲ ታይ ጽቡቅ ይሉ ንጽቡቅ ቅንዓት ክንትስ ይግባናይ ክንባራበር ይግባናይ መጽሐፍ ቅዱስ አይለው ንቅንዕና ድማ ታይገበሩ ተባራቦሪ እግዚአብሔር መስገድ አብራይ ንቅንዕና ተባራበረሰብ ብጽቡቅ ቅንዓት ተባራበረሰብ እግዚአብሔር ታይገበይ አብዙሕ ዓውታ ይኽእል አብዙሕ ነገር ታገበይ ይኽእል ክሸመ ይኽእል እግዚአብሔር መስገድ ስለዚህ ቅንዓትና ታንገብር ይብላን ከነጥፍ ይብላን ቅንዓት በከመይ ጠፍተና ተስፋ በመቁራስ በዘጋጥመና ነገራት ብናሓልፎ ጎደና ተስፋ ቆርጽ ትኸሊኻት ቅንዓትካ ተጥፎ ትኸሊኻ ግና ሕዋተይ ቅንዓትና ክነጥፎ ይብልና ጽቡቅ ቅንዓት ምቅናዕ ጽቡቅ እግዚአብሔር መስገን መዝሙር ዳዊት ድማ ሚእትን مزمور داوود بيت سوسان شعتن أمبلي سوسان شعتن شو مدى شعتن كانت بيتك بلعني صرفتهم صرفهم أبا ولقيمو نحواتي وانا نولد أدين لأشرفهم كانت بيتك بلعني مو كانت بيتك تاجرني بلعني حواتي تعزلت زي الناس بيت أملاك بيقرأ الناس كم زلوا بيت أملاك بيقرأ سرعة كم زلوا نفسه كيف سب قرأت كله ولا
ቅንዓት ዘይሕዞ ሰብ ታገብር ኣይክእልን እዩ ክዓይ ኣይክእልን እዩ ቅንዓት ዘይሓዘ ሰብ ከበርክት ኣይክእልን እዩ ቅንዓት ዘይብሉ ሰብ ክውፈእ ኣይክእልን እዩ ቅንዓት ዘይብሉ ጳውሎስ ቅንዓት ስለ ዝነበረ እዩ እንታይ ገይሩ ብምሉእ ርእሱ ነቲ ማሕበር ንኸሳድድ ነታ ማሕበር ከዕንዋ ምስ ክርስቶስ ምፅናል ግቡእ ኮይኑ ይስማዕ ነበረ ብሃይማኖቱ ዝመፀ ሰብ ፈፂሙ ነቲ ሃይማኖት ዝነበረ ተወፋይነት ነርዎ እዩ ስለዚ ቅንዓት እንተልና ነቲ ናይ እግዚአብሔር ነገር በብዙሕ ነገር ክንዓይ ንኽእልና እግዚአብሔር ይመስገን ስለዚ በጌታ በኢየሱስ ስም ሎማዓልቲ ቅንዓትኩም ዘበለ እግዚአብሔር ይሐድሶ ቅንዓትኩም በኢየሱስ ክርስቶስ ስም ሎሚ ይለውጥ እግዚአብሔር ይመስገን ሎሚ ቅንዓትኩም ናይ እግዚአብሔር ካብ ክፉእ ቅንዓት ናብ ፅቡቅ ቅንዓት ክትመፁ በኢየሱስ ስም ጸንሑ ስለዚ እግዚአብሔር እንታይ ይደልዩ ካብ ክፉእ ቅንዓት ናብ ፅቡቅ ቅንዓት ክንመፅእ ይደልየና እግዚአብሔር ናብ ሰናይ ቅንዓት ክንመፅእ ይደልየና ብቅንዓት ደው ክንብል ይደልየና እግዚአብሔር لو قناعتنا عند حدا تنسيو دفرسنا نجر كنحدثنا قناعتنا عند حدا تنسيو زيت تخلى نجر انت عم تقول يا خلو رسينا زيت انا يصلمات نجر كبرسي እግዚአብሔር ይመስገን ስለዚህ በቅንዓት ተሰሰምታ ይገብሩ ነቲ زيت تخلى حاولت يزوس እግዚአብሔር ይመስገን ሎሚ ቅንዓትና በኢየሱስ ስም ይነስል እታ ላይ ሐሳብ ድማ እንታዩ በመንፈስ ምግልጋል ማለት ነው ቅንዓት حرقاتي أبي وطنا خون زلوا كلاي دما عوتي وطنا النبر قنات يرجناي اتخلاي حساب دما بمنفس انتا مقباري مقلقا بمنفس انتا نقبكنا كنا مالالس من جمبرنا بمنفس كن كاين من جمبرنا رومي معرف حالي تاسي رومي معرف حالي كانت شعات زلوا رومي معرف عليه كابت شعات ساعة ستواتي نمصنع قالوا منفساوي بلغت كما عليكم كريكم انافق الله مالت بتا ابلع عندنا زلا امنت ناتكم الناتي اباغاتكم مساغاتكم منتي كصنانعكم زي بزي مقرات كم تحسبكم بفقال املاح انت سلطنس بقلم منقدي امودعتا نباغاتكم بصلاه كملص بصلاتي كل ساعه كم لمن اتي بوينجر ودو بمنفسي زغلغلو املاح مسكرنتي يبلا እግዚአብሔር መስገን ሐዋርያው ጳውሎስ እግዚአብሔር አብዚ እቲ በመንፈሰይ ዘገልግሎ አምላኸ ወይጋ በመንፈስ ዘገልግል ሓደ ነገር ከም አገልጋሊ ወይጋ ከም ናይ እግዚአብሔር ሰብ ታገልግሎ እቲ በመንፈሰይ ዘገልግሎ አምላኸ ስለዚህ እቲ በመንፈሰይ ዘገልግሎ አምላኽ بجلا من قدنا بخاتكم انت سلطني وبتصقال ما متانك كافركم سي هارتاين نافقتاينيو كل ساعه سلازم نجلسي تايغبري اقرب እግዚአብሔር ይጽልይ بجلا من قد متانك سلطني እግዚአብሔር ስሙ ይባላል ናምላክ እንደገልግለው ታዩ በመንፈስና ነገርግለው እግዚአብሔር መስገን አብዘካሪያስ ምዕራፍ 4 ታለና አይ በኃይልን አይ በخلትን አይ በኃይልን አይ በخلትን بمنفسي من እግዚአብሔር كجلجل بأنا اتمنفسي تايزورنا نمنفسنا تايزورو يرقع نمنفسنا تايزورو مرعيت يبو نوشنا مرعيت يبو نእግዚአብሔር دما بمنفس نقبل እግዚአብሔር مسجد بمنفس نقبله ስለዚህ እግዚአብሔር بمنفس تمرعنا تانقبل يقباناي كنقلقلو يقبانا እግዚአብሔር مسجد كل ጊዜ منفسنا نقع كون يقبا እግዚአብሔር مسجد منفسنا نقع عند حركينو كل جزء نجزابير بحسبل مسوات كنسوون غنينا نجزابير دسبل مسوات كنسوون غنينا سلازي كل جزء تعرفون لنا منفسنا نقع كوني جباي هاي أولس بسمو يكون رايد قبل نجزابير بمنفسو غيره بسمو تتأكيمو كابت منفسو زمان شو بل كابت سمو زمان شو عقل لا تقولون كابوشو زمان شو عقل لا تقولون نجزابير مسكن ስለዚህ በመንፈስ እግዚአብሔር ከነገልግሎ ይባና በመንፈስ ከነገልግሎ ይባና እግዚአብሔር ስሙ ይባላል ስለ እግዚአብሔር ተባረከ ይሁን ስለዚህ እቲ በመንፈስ ዘገልግሎ ከምዚ ሊሎ አበ ምዕራፍ 4 ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ምሮ ዝማሃረና ዮሐንስ ወንጌል ምዕራፍ 4 እንደሃዳሪና ዮ ምዕራፍ 4 ከ19 ከምዚ ይብለና
بزعبا تاسمراوي سبيتن بزعبا ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተዛራረብ ወደገ እግዚአብሔር ስሙ ይባላል ስም እግዚአብሔር ይባላል ስለዚህ ሁሉ ጊዜ በመንፈስ እግዚአብሔር ከነገልግል ና እግዚአብሔር ታገርናይ መንፈሱ አውሽና ይህድር ወይ እግዚአብሔር መስገን እስከ አነ ዘርታ አይቆምኩም ቦል እግዚአብሔር አትዘለው ወስብራሁኩም አነ ዘርታ አይቆምኩም መንፈስ እግዚአብሔር አለኒ እትሁሉ ምንጭ በረከት ና እግዚአብሔር መንፈስ አውሽ ያለው ይላልና እግዚአብሔር መስገን ና እግዚአብሔር መንፈስ አውሽናለሁ ና እግዚአብሔር ኃይል አውሽናለሁ ስለዚህ በመንፈስ ተመርዒና እግዚአብሔር ከነገልግሎ ይገባና በመንፈስ ተመርዒና ለእግዚአብሔር ከነገልግሎ ይገባና ከምዚህ ወሎ ነታሰበይትን ማበላ ወይታይ እታሰበይትን ማበለተው ወይታይ ንስኻ ነብይ ሙሃንካ እርኢለሁ በጌታ በኢየሱስ ስም ራእይኩም ይከፈል بشم يسوع كريستوس لبي نتزاير أخوه قويدا كتريوا عينهم بيسوع بتغطي يقول لبي أنتم يكفت بشم يسوع كريستوس إذا سمعوا كذيا يسوع كريستوس زرعيته يسوع تقلت الله يسوع كسمعهم جمرتيو يسوع نعاد هذا الله جميرو كقلت الله جميرو سلذي حنا نقول لاتو إنه نسخال يبي مهاكا دايقبر له يرئي الله إلى تجزير مسجد كريستوس لبي بيسوع سم عينهم تغابيت أطري ويسأل لهم سلذي كم زيلاتهم أبطاتنا أبزغل نزي سبلو نسخاتكم قنا أبزغل نزي نسخاتكم قنا أتاسقر الله زقبار سبراس أبي الصالم إيا إيخم تقلوا يسوس كابلا أتسويتي أبزغل نزي ويس أبي الصالم نبوزي سبلو نجزي كم زمتس أمنني نصحاتكم نزيد فتويهم تسبدوا نحنا قنا ملحان كاب أهيد ما النفطينا النسجد إلى وجزاء المسجد سلزي حواتي سبا نزيد فتويك تسبدي كل يوم إذا سمعت زيا أبطاتان على تاتان دحرانينا أبطاتين نحنا نسي أبصغر نزينا سجدنا تاني صوت سجرات ولا دما أبي سالميات يزبان إلى طب سلذي يسوع كريستوس كحال نجري له أتسبيتي أبي سالم كنه أبغى نزي كنه نعمل زي سجل الساعات كمتسيو سلذي نسخون زي تفتوا هم تاجبوا بتسبلوا نحنا كنا ملحان كابا أهدي ما نفلت أينا نسجد بيسوس لو خمسي بلو أنا كنا نزفلت أوقات عايز سجد سجدت هاي نمانم عيقنا حالة سجدت زبوا نسلم ما تأمسكل زموته بسال سيد ما عتنا تدرس أبي من أملا زلوا يسوس وده أملا ترى يسجد زيابير مسجد سجدت نوع ترى يسجبوا سلذي كل جزء بحقن بمنفسن كنا قلبي يجبأنا سلذي تعرفيني خبتي أملا أخذ لدريو أملا أتبوا أتخلنتي نعمل كم سجدة يمسلانيرو نجارنا أتسبيتي نسخاتكم زي تفتوهم تسوي زنون إذا تسجدنا نحنا كنا نفطعنا تاني قبل نسجد أول سالم كنا أبزوت هذه كنا جن زي سفر الساعات تبصيو أملاخ منفسيو ساملاخ منفسيو ورجلهم زيابير منفسي زيابير مسجد زيابير منفس لزخنة أتم سبل الماء بمنفسن بحق كجلجلوا يبوي أملاخ منفس لزخنة منفس هو علم بمنفس هو علم هذا جلجلوا حواتي بمنفسنا نكسيابير النجلجلوا بمنفس تمرالسو تمنيس قال ما تاجرون يقوم أي كتفنستمن يقوم إغنالو بمنفس تاجروا تمرالسو هيوت بمنفس إن اللي أتكمسي إنه تايكونكم إغنالو هيوت بمنفس اللي أتكمس بمنفس كاتاجروا تمرالسو كاينالو إغزيابير مسجد بمنفس إنت تمرالسكم تحت حقي أيكونكم إغزيابير مسجد لعل حقنا النبي إغزيابير مسجد يسوس لعل حق النبر إلو منفسو أوشنا يعدل تصفقو أوانا مسو إغزيابير مسجد سلازي نعمله بمنفسنا نقبل إغزيابير مسجد سلام دعنا إغزيابير قدامنا منفسنا منفسنا مدحان غيرو تيلنا نإغزيابير بمنفسنا قرنا إنا النقلقلو منفسنا تلزيزو منفسنا دحدا دقش جن بسجان إغزيابير إتم بسجان زلو نعمله كسمروا أيقون اللومنينا
ناملاك كسمروا يكونهم زقبوا زبلوا هلو بسقاس لتغني ناملاك كسمروا يكونهم أتم بمنفس سمارا لسو بمنفس سمرعو بمنفس كم زبلوا أتمنفس دما نقربيت يمرحوا نمره تمنفس تايقبر نمره يمرحوا نمره ما ندحري دما تايقبر نمره لنا أي ملسون نبري لنا أجزاء مسجد سلازي بمنفس أنت تمريح خالوي بمنفس أنت على تمريح خلو معتي ندحري زبال أي ملسنيها مغنياتو تمنفس ناب حق زبلت عبركم الله كتوكبي ناب حقي مغنياتو حقين عمره حقين من الله سرينا منو اتمنفس حق تراي خرج على سلازي عوت هيوت عوت أقلبلت أقم إجزاء نصوص وانا أقلبلت كلنا بمنفس انت تمالالش ناتراينا نجزي أبير كنا حب سنة أبو 5 يوم زول سجل تتاجبريلو كم زلنا له أملاك منفسي طب سقول لما بمنفس بحق انت سقوليلو يقباي أبو 5 زول سجل تيدلي هما أثم دقي نحكي سنتي نبر ما بمنفسن بحق نسولو ساعات متصانا نسال ما حجيا نسال ما معسيا حجيا حواتي لوبي بمنفس انتلينا لوبي بمنفس قينا ندحرالينا لإግዚአብሔር تكلاو زخونه مسواتي كنقرب نخنا تكلاو زخونه أقرب እግዚአብሔር قبول زخونه أقلقل قبول زخونه مسواتات لونا يخلي سلازي بمنفس كنولي يقبانا እግዚአብሔር مسجد بمنفس انتلينا تبني سقال ما عين بتصمنا نايرسنا حسب عين بتصمنا تي أملاح زلال نجارينا نقبل سلازي هاري أولو استعيد الله إتي بمنفس يزدل قلو أملاحي نسو مسكرنتي سلازي أبو زلال السيدة تنتايو بمنفس بحقن نا أملاح نسبنلو إلى اللي إجابير مسكر يا بيرسلوا سبارة دايبو سلازي كمرما غلاتيا با رومي شومنته درأيو ما رومي شومنته كاب 14 عام شنزلو نساتكم نتي بو جرنا أبو أبا إلا نسوعلو منفس ولدنا نتقبلكم منبر منفس بارنت كم بحدش تقبلكم من أي تقبلكم من لوبي حواتي باريا سلمات أيقونا باريا أقالت أيقونا باريا اتوفون يقل أيقونا مغنياتو نايت سلمات منفس تاي منفس بارنت كبلالو منفس بارنت تقبلكم من كم بحدش أي تقبلكم من إزي منفس بارنت زولا أدم بحقات مسودة سيطان نسوت هاجروي ناي بارنت منفس يتلي كابزي جنا تايكونا نحنا حارا قينا نجزيابير مسجد سلازي أبا يسوع منفس ولدنا أوشنا له بس منفس يتلينا دما ويتا يسمعنا نجزيابير مسجد ويتا تايكونا يسمعنا السلمة ويتا تايكونا يسمع نجزيابير مسجد أتم منفس مالالس نسو تايل والله أتهم بمنفس مالالسو ويكا ولن أملاك بمنفس أملاك تايقوليلو يمالالسو يلقزيابير مسجد سلازي بمنفس ندعرات مالالسنا أبقم يلقزيابير كلو نقول الزبالة قبول يلقزيابير مسجد قبولي نتصنع له يلقزيابير مسجد أوفيسون دمان تاينا له كل ساعة بمنفس تاينا له أوفيسون معرف شندشة قلتف هنا እግዚአብሔር مسجد أوفيسون معرف شندشة نهارينا يو كم زيننا له عصر شومته بقولو صلاة اللمانان كل ساعة بمنفس الناس الله إلنا له بمنتاي بمنفس الناس الله مالك بمريحنا منفس እግዚአብሔር ጋይድ ገብረካ ኸሎ ክምርሓካ ኸሎ ምክንያቱ ኩሉ እንታለዎ ናይ እግዚአብሔር ነገር መሪሕነት ኣለዎ ብዘይ መሪሕነት ኣይኮንካ ምስ እግዚአብሔር ትመላለስ
اتمنفس حق مسمرقنا نسو ناب حق زبله كله مرحكم كذكركم كصنانا عكم كصبركم كذكركم ስለዚህ كل ጊዜ መንፈስ እግዚአብሔር ታይ ንደገፍና ንንሕጋዝና ንምስማር ገለ كل ነገር ምሳና ይዘለ እግዚአብሔር መስገን ስለዚህ ለተመንፈስ ታንጎለ ይግባናይ ፎሎኩን ገብረ ይግባናይ ክንስዕበ ይግባናይ ክንሰምዕ ይግባናይ ማንያት መጽሐፍ ቅዱስ እዝን ዘለዎ እትመንፈስ ንማዕብራት ዘንዘለት አይግባል ይስማዕ ኢልናሎ ሎሚ በኢየሱስ ስም አዛና ለተመንፈስ አምላክ ይከፈል በጌታ በኢየሱስ ስም ለተመንፈስ አምላክ አዛና ይከፈል በሽም ኢየሱስ ክርስቶስ አዛንኩም ይከፈል በመንፈስ ከተማላለሱ በኢየሱስ ስም መንፈስ እግዚአብሔር አብልያው ቆድቅ ይጽልሎ ናይ እግዚአብሔር ኃይል አብልያው ቆድቅ ይጽልሎ انه كمتي قويتا ኢየሱስ ክርስቶስ ካብ ላዕሊ ኃይል አይቀበልኩም ካብ ከተማ ኢየሩሳሌም ካይትወጽኩም ዝበለ በኢየሱስ ስም ኃይል ዝሳንኩም በኢየሱስ ስም ለማዕትና አውሽጦም ኃይል ይቀመጥ በኢየሱስ ስም ስለዚህ በመንፈስ እናጸለና ለእግዚአብሔር ታንገረ ይግባናይ አብቅርማ አምላክ ክንቀርብ ይግባናይ ስለዚህ እታ መንፈስ ዝኾነ ጸሎት ድማ እግዚአብሔር ታንገረ ይሰማዕ ይሐብረይ ስለዚህ እግዚአብሔር ዝሐብረበር ስጋና ዝሐብሮ كل ጊዜ ታየቡልን አሳልጦ ይቡልን መቅናዕ ይቡልን ስለዚህ መንፈስ እግዚአብሔር ዳዕላ ሆይሉ ግን እግዚአብሔር ታይገብረይ ይሐብረይ ይሰብረይ አምላክ ድማ ነተትብሎ ነገር ታይገብረይ መፈጸም ታይገብረኒ እግዚአብሔር ሰሚርነት ነገርቲ አብቲ ዝደለየ ነገር ወይ ከዓ ካብ እግዚአብሔር ሓይል ነገር ተቀበለካ እግዚአብሔር መስገን ስለዚህ ናይ መንፈስ ቅዱስ ሕብረት ይዘልየና እግዚአብሔር መስገን السالساي دما حساب نتايو سالساي حساب دما بنصح حلنا نصحنا يدلينا ማለት አበበርበርና ታይልሊ ንጽህና የድሊ መጽሐፍ ቅዱስ ከብልናል بنصح حلنا ታንገብር ንእግዚአብሔር ከነገርሎ ስለ መስዋዕት ዘቀረብና እግዚአብሔር ሲ እንታይ ወላ ካብ መስዋዕት እዚ ምሕረት ይፈቱ ይልና ካብ መስዋዕት ታይፈቱ ምሕረት ይፈቱ እግዚአብሔር ካብ መስዋዕት ታይፈቱ ምሕረት ይፈቱ ስለዚህ ንጽሕልና ማለት እዩ አውሽጣ ልግም ዘይመላው አውሽጣ ገለ ነገር ዘይመላው መንቀብ ዘይመላው ስለዚህ ብንጹህ ሕልና ናይ በሐቂ ወይ ከዓ ምስረብ ሓዳ ዘይታት አሳሰረ ማንያቱ እዚ ነትመጓስ አምላክ እዚ ብሆንት ረብሓ ታይትበር ወይኑ بخونت ربعس انت كايتبرو كايتباسو ولا الحقي نتمقاس املاحسي بخونت ربع زي كورس بنصح لنا نا املاح إلنا نت እግዚአብሔር ዛበና ሐላፍነት አዳር ጊዜ አጥንት ጸሩን ጸር ዘበረኩም ها ናባይ ማለት አገረኩም ባልፈኩም እጂ እዚ አይዳቅራይ ኩል ጊዜ አንብላ ጾር ጥራይ ናትና ጾር ነራግምበር እቲ እግዚአብሔር ዘሰከመና ጾር ግን እንዳይቆና ወይታ ግን ሓደ ጾር ይብና ሓደ ጾር ይብና ሐላፍነታውያን ሰባት እንከው ሐላፍነታውያን ሰባት እንከው እግዚአብሔር ታይብናይ ሓደ ጾር ይብናይ ማለት ሓደ ጾር ይብና ስለዚህ ነትጾር ክንጾር ዝግባአና ነገር ናይ ጎይታ ናትና ጾር ጥራይ ክነራግብ ዘይኮናስ ኢየሱስ ድማ ኣብ ልዕሊ ቤቱ ሐላፍነት ዘለና ሰባት እንከው ስለደሊ ጾረይ ታግበሩ ጾር ይልና እግዚአብሔር መስገን ጾረይ ታግበሩ ጾረይ ቀልሊስ እንትምታይ ቀልል مخلياتو تتصور تصور بدايقف تقع أملاح سفزخون نرسل قبلك عمالة زي تصور نقدر ما تايتقبل كتصور تجمع እግዚአብሔር መስገን ስለዚህ ጾረይ ንጾር አምላክ ነቲ ጾር ንጾሮ ዘቅልሎ ዳይ ረድኤት አምላክ አትጾር ስለዝበዝ ሓልካይ ኃይል እግዚአብሔር አባኻ ስለዝግለጽ እግዚአብሔር መስገን መጠን ትጾሮ እግዚአብሔር ታይገብረካይ ማንያት መጽሐፍ ቅዱስ ታይወሎ نقالي أكعد كاير بزرت عند لك خمسة لك يلو سلزي حدك عطوا زيكل أردك تاجر كانوا عجي يغفتلك مانياتو كل نجار أي سلك هذا يلو حيلها نجاري جن بحيلها بعقلها كتكوتو زيت نجار جن أنا كنت أردك تاجر كانوا يغفتلك كانوا يجزيابير مسجد سلزي لوي بنصح لنا نحن أتوقعنا እግዚአብሔር አብደገታትና ታይገብረይ ይኸፍተ እግዚአብሔር መስገን ደገ ይኸፍተናይ
ደገ ሰማይ ይኽፈት ደገ ስራሕ ይኽፈት ደገ ትምህርቲ ይኽፈት ደገ አገልግሎት ይኽፈት እግዚአብሔር ይመስገን ስለዚህ እግዚአብሔር ደገ ዝኽፈት እግዚአብሔር መንገድ ዘቕንዕ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሁሉ ጊዜ ነታ አምላክ ድደለየ ነገር እንደሐዳ ክንገብር ኮይና ሁሉ ጊዜ ብንጹሕልና ክንመላለስ አለና ስለዚህ ከላይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 طاسي ካብ 3 ዝለስ ካብ 5 እቲ ኣብ መቐዲያ ከለኹ ገሊኦም ካልእ ምህሮ ከይምህሩ ወይ ስናብ ፅፅዋይ መወዳእታ ኣብ ዘይብሉ ቁፅሪ ወለደታት ከየድውሲ ክትእዝዝ እዚ ኣብ ክንዲ እቲ መጋቢነት ኣምላኽ እሙን ምዃንሲ ዝበዝሕ ክትዕ የምፅእ እዩ ኢለ ኣብ ኤፌሶን ክትቅመጥ ከም ዝመዓርኩኻ ሕጂውን ከምኡ እብል ኣለዉ እታ መደምደምታ ትእዛዝ ግና ፍቕሪ ካብ ንጹህ ሕልና ፍቕሪ ካብ ንጹህ ልቢ ካብ ሰናይ ሕልና ልግቢ ካብ ዘይብላ እምነት ገሊኣቶም ግና ካብዚ ዘንቢሎም ናብ ዘረባ ሃተውተው ኣትዮም ኣለዉ ስለዚ ፍቕሪ ካብ ምንታይ ኢልዋ ካብ ንጹህ ሕልና ወይ ከዓ ፍቕሪ ካብ ንጹህ ልቢ እስኪ ጽሩያት ልቢ ናብላ ታገብሮም ክርእይዎ እሞ ብፅዓት የብሎ ስለዚ ሓደ ካብቲ ንእግዚአብሔር ከርእየና ዝኽእል እንታይ ጽሩይ ልቢ ንጹህ ልቢ ክልወና ከሎ ንጹህ ሕልና ክልወና ከሎ እግዚአብሔር ክግለጸልና ይኽእል እግዚአብሔር ክረአየና ይኽእል ንእግዚአብሔር ብቑሙ ክንሪኦ ንኽእል ኢና እግዚአብሔር ብዙሕ ነገር ኣባና ክግለጽ ይኽእል እግዚአብሔር መስገን ስለዚ ሰናይ ሕልና ልግሚ ካብ ዘይብላ እምነት ስለዚ ሕማቅ ነገር ኣብ ውሽጥና ዳዊት ከምዚ ይብሎ ሕማቅ ነገር ሓሲበ ተዝኸውን ብክፉእ መቲብ ተዝልወነ ክፉእ ሓሳብ ክፉእ ሃቂላ ተዝልወነ ግና እግዚአብሔር እንታይ ገበረንን ኣይምሰማዓንን ነሩ ኢሉ ስለዚ እግዚአብሔር ከም ዝሰምዓኩም እንታይ ግበሩ ኢለና ናይ እግዚአብሔር ቃል ጸልዩ መን እግዚአብሔር ከም ዝሰምዓኩም እግዚአብሔር ንመን ይሰምዐተና ነቲ ንጹህ ሕልና ንመን ንልቢ ትዕታታ ትገብሮ ተበራትዖ ኢሉ ንልቢ ትዕታታ ትገብሮ ኢሉ ትሰምዖ ተበራትዖ ድማ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ሲ ንልቢ ትዕታታ ይሰምዕ እግዚአብሔር መስገን ስለዚ ንጹህ ሕልና ክልወና እግዚአብሔር ይደሊ ገሊኣቶም ግና ካብዚ ወዲቆም ካብዚ ዘቢሎም ካበይ ካብ ሰናይ ሕልና ካብ ንጹህ ልቢ ንጽህና ተዘየሎ ፍቅሪ የለን ንጽህና ተዘየሎ ምሕረት የለን ንጽህና ተዘየለ ስለዚ አምላክ ካታደሊ ብንጹህ ልቢ ብንጹህ ሕልና በዚህ አይነት መንፈስ ክንነብር ይደልና እግዚአብሔር ብንጹህ ሕልና ዘይንማለስ እንደሐራ ኮይና ብንጹህ ሕልና ብንጹህ ልቢ ዘይንማለስ ያርበና መስዋዕትና አቅም እግዚአብሔር ታይኮነን ቅቡል አይኮነን ነፍስ ወይ ከብሰብ ታይናሎ ከመይገር ካንጽ ከምዘለው ታይግበር ይጠንቀቅ ይልሎ ነፍስ ወይ ከብሰብ ከመይገሩ ካንጽ ስለዚህ ከመይገርና አቅም እግዚአብሔር ክንሃንጽ ከምዘለና ክንጠንቀቅ ክንሰው ዕላለና እግዚአብሔር መስገን ጽሩይ ልቢ ክሎናል ጽሩይ ልቢ ጽሩይ ሕልና ልግም ዘይብለ እምነት ገሊኣቶም ግን ካብዚ ወዲቆ ካብዚ ጽሩይ ልቢ ካብዚ ጽሩይ ሕልና ካብ ፍቅሪ ታገረም ወዲቆም ኣለው ኢሉ ኣሕዋተይ ካብ ውድቀትና ክንምለስ ይግባአና ካብ ፍቅሪና ወዲቅና ካብ ጽሩይ ሕልና ዲና ወዲቅና ስለዚህ ካብዚ ዓይነት ወፂና ናብ ጎይታ ክንምለስ ይግባአና ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንምለስ ይግባአና እግዚአብሔር ስሙ ይባረክ ካብዚ ክንምለስ ይግባአና ስለዚህ ነፍስ ወከፍ መጽሐፍ ቅዱስ ይናሎ መንገዱ ይመርመር ኢሉ ነፍስ ወከፍ ታግበር መንገዱ ይመርመር ንሕና ናይ ገዛ አርስና ነፍስ ወከፍ ክብል ከሎ ሰብ ንርሱ መንገዱ ታገብር ክኽላሎ ክምርምር ኣለዎ መንገዱ ክብትሽ ክኽል ኣለዎ ንጽህና ኣገዳሲ እዩ ሐዋርያ ጳውሎስ ግን እንታይ ዘሎ እቲ ብንጹህ ሕልና ዘገልግሎ ከም ዝኾነ ክብርን ኣምላኽ እታ መደምደምታ ትእዛዝ ግና ፍቅሪ ካብ ንጹህ ልቢ ንጹህ ልቢ ዘለካ ንኩሉ ሰብ ኢኻ እንታይ ትገብሮ ተፍቅሮ ስለዚህ ኩሉ ኣገልግሎት ብምንታይ ይኹን ኢሉ ብፍቅሪ ይኹን ኢሉ ብፍቅሪ ኩሉ ተገልግልዎ ብምንታይ ይኹን ብፍቅሪ
قلياتهم بنا بحماق موتي فيلو قلياتهم بنا بخمس إلنا سلازي بحماق موتي زي كولس بتصبو حلنا بتصوري لبي نكزياب يتعاملوا يقبعناي كنا قلقلا يقبعناي كم زيلو لهاريا قولس دمان أب قبراوريات نهارينا عسران سلستن قبراوريات عسران سلستن سران سلستن حالي شعوب أولس مستم وعلى أميتون أتوم حواتي أنا كساع زماعة زيا أذكر ما أملاك بقوله بسناي حلنا اتمالاسكو بلون سلازي هؤلاء قالوا سلام الله نتم وعلى ويك أنا تم سبات أتم حواتي أنا كساع زماعة زيا أذكر ما أملاك بقوله سناي حلنا موت غني حواتي سناي حلنا هذا قول لها حلنا هاخترك ما تغليها حلنا تبلاش ما تغليها سلازي سناي حلنا كلنا له حلنا نايمان فسنا كفاي بحلنا نجزايا كنا قلبنا خلنا تبسلنا حلنا يقول الله هاري قال سلازي حلنا أنا كفاي نايمان دالاي نايمان فسنا حلنا أنا داي قبري دمسي جزايا سمعي حلنا داي قبري دمسي جزايا سمعي حلنا أنا داي قبري سناي كوفو نقدر داي قبري موي يفلت سلازي حلنا أنا عند حدا مايتو حلنا أنا عند حدا دخيمو نتي كوفو نجا تنسوزن غينا قل حلنا أنا كبارا يقبا إكزابير مسكن بيسوسم إنه سنة حلنا حيزنا كنبعد نسو حلنا حيزنا نكيد بيسوسم إكزابير حلنا أنا ينسعيو بيسوسم ذا شوي بس عبر سايبر قال يا تم دما بس حلنا تاي كم زقورو كم زفرنو بحلنا تاي كم زقورو كم زفرنو يزار سلازي حلنا أنا كنبارا برو يقبا ناي حلنا أنا عند حدا دخيمو حلنا أنا عند حدا مايتو انتهي بالي على زي هذا حلنا يبل مسلني معناته زي كون نجر كسرع خلنا زي كون نجر حلنا زي بقول سكراتو ويك حلنا انتهي زغله زقتل سلازي حلنا نسبتا قبري مالتي يمبري مالتي بحلنا خنبري كل سلازي سناي زونه حلنا كلنا أبكر أملاك سلازي أوريا قولوا سلام الله بسناي حلنا تمالالشي إلو حلنا داي سناي نجري أبكر أملاك تمالالسكو بسناي حلنا أبكر لهم تمالالشي إلو سلازي حلنا أنا أبكر أملاك أبكر مسابق هون الله نصح حلنا كلنا سلام داي زيابير كابتن زين صار تايز من الليلسي مسواري أيضا أقول كابتن نصار زماني داي بريلو مسواري سلازي بنصور حلنا كنا نقول يجيب عناي قبل ما أبى إسرائيل بعدين كان تايل له إسرائيل بعدين دولاريا أو إسرائيل بعدين مرة عصير شديشة كم زين نعمل سلازي أكثر من أملاك سبن أنت زي ولو حلنا كلوني كله جزء يسعى تاكلوا زي تاكلوا أكثر من أملاك تايزي بلاي أنت زي ولو حلنا كلوني ما نكفي زي ولو كلوني سلازي حواتي لومي بينا حلنا سبعة بالسبعة اللي نقدر كنقلت نخلينا بوضوع حلنا هنقلت ألا نخلينا بصبو حلنا كنقلت نخلينا سلازي أب حلنا سبعة سناي بسناي بصبو نقدر دان قبل يقبعنا كنقاد يقبعنا كسي أمير مسجد أب حلنا هم كم تقهرنا عمنا مسكرنتنا إيلو هوري أبقى الله سبزار القرن نسأل كيف أب حلنا هم كم تقلتنا إنشاءكم بعلهاكم تأخم مساكرهم كما يقرنا أقول لهم كم تمالسنا سلازي أكثر ما عندنا أكثر مسمن بسناي حلنا لقم زي ولا إمنات كفو زي ولا حسابات وشنا نصح نقول يجبارنا نصح حسابات نقول يجبارنا سلازي أنت زي ولا حلنا كلوني كل جزء إسعاري سلازي هذا الله تعالى تعالى داي أنت زي ولا سب كونه كمالا لسناي حلنا زلوا كونه كمالا لسايقبرم كان زي سناي بك نصف كوين خمارة استايقبل كل جزء جزارسو ناس عريز نمبر مالك نان تقال ليز نمبر سلازم تايقوا له سناي قدلي تايقوا له تقال ليه سناي قدلي نسناي حلنا
ስለዚህ ሰናይ ገለኹል ከለሲ እቲ ዝጓዓዘ ነገራሲ ብሰናይ ሕልና እናተጋደ ሰናይ ገድ ተጋደል ብሰናይ ነገር ተቃለስ ብሰናይ ነገር ተመላለስ ነትብኩይ አክንድኩይ ዘይቆደስ ነትብኩይ በተሰናይ ታገብራ ክስዕሮ ስለዚህ ሰናይ ሕልና እንተልና ጥራይ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሐሳባተይ እናወዳኸ ክልተ ሰለስተ አስወዲየ በዚህ ሐሳባትና ታይባል ክንገብሪና ተረፈ ድማ ነቲ ዝቅፅል ግዜ ከመይ ገርና አቅማ አምላኽ ዓውት ይወት ክልወና ይኽእል ከመይ ገርና እግዚአብሔር በዚ ዓይነት እዚ አርስ ወይ ከዓ በዚ ገዛ እስና እንዳፈተሽና እቲ ንገብሮ አቅማ አምላኽ ሰናይ ነገር ተቀባልነት መታን ክሎ ኩሉ ግዜ በዚ ዓይነት እዚ ክንትስእ ይግባአና ሮሜ ድማ እንዳራሪናዮ ሮሜ 15 ሮሜ 15 طاسي 14 كمزينا احواتي بزعبا غاتكم سي صبو نجر بالصبو نجر ملقات مهانكم سي بفلطه زبره كله كم زملاهم نحللكم من مع عدون كم زغنلكم انا بعلي تردي ايو الله هاويا قاوس نصبروا من تابلو مال احواتي بزعبا غاتكم سي بالصبو نجر ملقات مهانكم بمتاي بالصبو نجر تاكم يوم مليكم يوم بالصبو نجر ملقات مهانكم بفلطه زبره كل ما مليكم يوم طلاي فلطات ايكون انت مليكم بالصبو نجر متاي غرمي ناي تفلطات بحري ورشومي ناي تفلطات حساب تشكيمومي بتفلطات حق غرمي تاي زغرو زمالالسو كوفو نجر بالصبو نجر تمالالسكم انتاي غركم يكم بالصبو نجر كم زملاكم سي ملقاتهم ስለዚህ በጽቡ ነገር ስለተመሉ አምነ ሄድኩም ከተማዓርሲ ይሆነልኩም ሰብጽቡ ሕልና ተዚያለው ጽቡ ነገር ተመልሲ ከመዕድ ከመክራ አይክልኒ ስለዚህ አምነ ሄድኩም ታትገውጥሉ ከተማዓርሲ ይሆነልኩም ኢየሱስ ክርስቶስ ቆይታ ስለዚህ በሰናይ ነገር እንደሐራ መዲና በጽቡ ነገር እንደሐራ ተመሊና በጽቡ ፍቃድ እንደሐራ ተመሊና በትነይ እግዚአብሔር መግረን ሐሳብ እንደተመሊና أبني حنا كنمعاد أبني حنا كنمعاخر أنت لنا تقولوا علينا إخزابير مسجد يسوع كريستوس بيدا سلزي بتصبوا زبالة كنملي جبانا إخزابير مسجد صبوا نجار سكي خمسة بور إخزابير مسجد إنها صبوا نجار هاوش تاي داي قبل يجنفل درسالاتين مع إخزابير مسجد سلزي صبوا نجار هاوشنا نحرقو فيديو نإخزابير كندر صلنا نخل إخزابير مسجد داويد ካውሽ ጣይ ጽቡ ነገር ይገንፈልሉ ስለዚህ ካውሽ ናንተ አድግፍላሎ ሰናይ ዝሆነ ነገር ትግንፍላሎ ጽቡ ዝሆነ ነገር ትግንፍላሎ ሽዑን እግዚአብሔር ከደርሰሉ ጅምር እግዚአብሔር መስገድ ኢየሱስ ክርስቶስ ቆይታ ጢሞቴዎስ ድማ ምዕራፍ 1 አንበለይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 نعرف كذا ما يجمع قسم رفع عليه هذا حد حمش هذا شرح مش ولا ما تصح مش راح التامر دم تاعت زازبنا فوري كان جوزبي كابسنا يحلنا كابلغني زي بيبان انت نعم تعرف بس ما عرفت كنت هسكر عليه كانت مطقس معرف عليه كاب سلسلس كاب حمش اتا ابا خازلا لغن زي بالله قدم ابلو اس البايكا ابا نيكو ادي خان حاضرت امنت نازكركو ابا خاد ما كان جلا ترديلو وعد كذكر بتحوس انتي كملس كريكا نافوكو بصلوتي ليتن معتن كيف كركو نازكركو نتي كاب أبوتاتي جميلة بنوصح لنا زغلغلو زلو أملاخ إتي كاب أبوتاتي جميلة بمداي بنوصح لنا ولا قدم كقلبي كله هوريا قالس بعكسي بمداي تقدروا بنوصح لنا بعكس انتاي زي بلاي هوريا قالس منكب زي بلاي سلازي منكب على مرة عنكبات على مرة سلازي الناقة من سبيلو نتحق أبوتاتو بقبو قالوا نتحجز مرة رسول سبينا. سلسلة تحب زمان أبوتاتي
بنصح لنا زغل لا أملاخ نقول له نتزور أبكرنا أملاخي إثناء ناي بيتايس كريستوسي بمتايو بقناعات بنصح لنا ماشين وايز قبلنا ناملاخ زغل جزل ليش مسكنا بغفعات بقرح يكون بزي فلتات سلاس قبر كويس ولا رسول بزي فلتات سلاس قبر كوا أملاخ تا قبر الليلو نعين قدامي حتى محرك قبر الليل سلازي نصح لنا نعرفينا أكرم أملاخ زيابير ولا منقدنا في القاعدة خلنا زيابير تغليصو كم حماء منقدنا كمال سنة يقول أملاخ قلنا تقول حد بقول عم تا قبره يحزو سلازي كفاءتك مسؤولية يقولك تنقلك مسؤولية يقولك حما موتي مسؤولية يقولك نصح لنا قل زيابير إلى الأكاي زيابير مسجد بنصح تقبر لقل زيابير إلى الأكاي سلازي كم زين ولا تنقص أنا أبرهام بزعما سويت مساعدة درسي حتى أمس ولا زيابير بتليتي أنت أيوة زيادة نبيا كاي تنقبام سولسي أنس بتصير البيز قبر كوينو ويكا بتصير البيز قبر كو زاسواي كأك زيابير تايلو زاسواي بتصير البخاس لس قبر كاي أنا ما تايقلنكا تايقليس الكايلو زيابير مسجد زيابير زقلت ألنا من تايدينا بتصير البنا كنقبر كلنا زيابير مسجد نصحات كوينا كنقبر كلنا سلزي ندايو إذا لقمي زي ولا أمنت أبا خازلا أبا عباي كاز نبرد أبا بي خاز نبرد نذكركم إلو سلزي تيموتوس كبدين كعباي ورسو حدا نقدر له سلمان تايم نصو زغنة إمنت ويكان لقمي زي ولا إمنتنا لقمة تزهلوا مسعبونس زاسواي بزع جزء بإمنت نبرالنا بالجن نسهلنا أمنت تزهلوا جن تاي قبرني آية سلتني تاب بنسهلنا تلقمة زي ولا أمنتنا تاي قبرها بزع عية عياك زي أبير مسجد زاسواي حوالي قالوا تيموتوس تاينو مسكران الله تيموتوس دما كم زغماي عية أملا تاي قبريو يعيي إلو سلزي كما يقولون تاي قبر ولا تقبر ولا سلزي الله سجل لا أقلت أول سجل بسأجا تيموتوس ما تاي قبري يقول لي جمين تاي تزغني نسو زغني إمنت فزلنا لقم زي ولا إمنت فزغني سلزي تأمنتنا كتعيي كتسلت العراقينا بإمنت نقرأ كنقبل العراقينا نسو نقرأ كلنا الله نعم يكرر شاطر أصي كلا كورنثوس شدشة يسوس ويتاي يا أبي أسوي بان بنسهلنا بفلتة الورد بمنتاي بنسهلنا أذكر ما أملاك ترك على سنة راقينا أذكر لك زي أبي كنمال على سنة راقينا تايلنا نسهلنا يدلنا زي أبي المسجد